السلام علیکم، کیا حال ہے دوستو؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں وی ٹھیک ٹھاک ہاں پیا، امید کرنا تساں وی ٹھیک ٹھاک ہوسو۔ گڈ مارننگ، صبح بخیر۔ فجر the time ہے پیا، ٹھڈا ٹھڈا موسم ہے پیا، سردیاں دی دیواراں ہن پیاں۔ تے باقی دھوپ نکلی کھڑی ہے، ݙیکھو۔ تے اے نال سامݨے شوگر مل ہے پئی، اوندا دھواں وغیرہ ہے۔ تے موسم صاف ہے پیا، پرندے وی ڈھکے پن، ݙیکھو۔ اے مرغا ڈھکا پیا ہے، تے اتوں اے مرغی ڈھکی پئی ہے، تے اے کبوتر ڈھکے پن۔ تے دھوپ نکلی کھڑی ہے، ٹھڈا ٹھڈا موسم ہے پیا۔ تے سورج ݙیکھو سامݨے نکلا کھڑا ہے، دھوپ نکلی کھڑی ہے ماشاءاللہ۔ تے ݙیکھو میاں مٹھو وی ٻیٹھا ہے تھیا، میاں مٹھو ٻیٹھا تھیا۔ تے ایکوں ٻاہر کڈھ رکھاسے۔ تے باقی جیڑھے ہن پئے مرغے وغیرہ، اے مرغے ڈھکے پن تے اے وی ڈھکے پن، کیونکہ سردیاں ہوندیاں تے انہاں مرغیاں کوں ݙیکھو پچھوں جیڑھے ہن پئے نا، او ڈھکے پن۔ لکار وغیرہ ڈھکے پن، پنجرے ڈھکے پن، ہک اتوں ڈھکا پئے، باقی ٻئے تلے ڈھکے پن۔ تے او سامݨے جیڑھے ہن کبوتر، او وی ڈھکے پن، کیونکہ حالی دھوپ ہݨ نکلدی ودی ہے، فجر the time ہے پیا، تے حالی میں کہ انہاں کوں ڈھکاݨا ویندے، جے تک دھوپ صحیح طریقے نال نہیں نکل آندی، تے بعد ہی انہاں کوں کڈھیسوں۔ حالی دھوپ وغیرہ حالی صحیح کونی نکلی۔ حالی ݙیکھو سامݨے تہاݙے اے حالی اتھاں کاندھے دے اُتے دھوپ آئی ہے۔ باقی اے ݙیکھو، انہاں کوں سردی کوں بچاوݨ واسطے کمبل وغیرہ ہر شے، تے کبوتر دا اڳوں اے ݙیکھو سامݨے پردہ وغیرہ اے تھیا پیا، اے وی تاں مرغی دے اتوں تھئے پن۔ باقی جیڑھے اے چھوٹی گوڈل ہے پئی، ایندے وچ ہے پئی او ٻچیاں آلی مرغی، چھوٹے ٻچے ہن پئے، تے اوندے وچ اے مرغی ڈھکی پئی ہے۔ ٹھیک ہے دوستو، فی الحال تاں ہک مرغے ڈھکے پن، مرغیاں ڈھکے پن، کبوتر وی ڈھکے پن، تے پتہ نہ کوں کھلیسوں تے تہاکوں مرغا دا شوق کریسوں تے کبوتراں دا وی شوق کریسوں۔ دھوپ کافی آ ڳئی ہے، ݙیکھو دوستو، ہݨ ݙیکھو سامݨے کتھاں آ ڳئی ہے، پہلے کاندھے تے ہے پئی، لیکن ہݨ تلے ساری آ ڳئی ہے دھوپ۔ ہݨ مرغے کوں کڈھیندے ہیں، مرغی کوں کڈھیندے ہیں تے کبوتراں کوں وی کڈھیندے ہیں، تے کیونکہ ہݨ دھوپ کافی زیادہ آ ڳئی انہاں دے اُتے۔ ہݨ ݙیکھو اے مرغے ہن پئے، انہاں دے ہاں جی، اے ہن مرغے، شوق کرو مرغیاں دا۔ اے مرغے ہن پئے، اے مرغی ڈھکی کھڑے اُتے، ایندا وی اتوں کپڑا لہینے چا۔ اے ݙیکھو، اے ہے مرغی، شوق کرو مرغی دا۔ اے جوڑا اے پیا نر مادی، تے اے وی نال مادی، اے ککڑ نال اے مادی رلی کھڑی ہے۔ اے مادی ہݨ انڈے لہیندی پئی ہے، ایندے ݙو ترے انڈے لتھے پئے۔ تے انشاءاللہ وت ایکوں ٻلھیسوں تے ایندے ٻچے کڈھیسوں۔ باقی اے مادی ایندے نال کھڑی ہے تے اے وی انڈے لہاوݨ تے آ ڳئی ہے۔ تے جیڑھی اے مادی ہے، اے انڈے لہیندی شروع کر ݙتن، لہاوݨ شروع کر ݙتن۔ باقی ݙیکھ، اے کبوتر کوں وی کڈھینے۔ کبوتر، اے کبوتر۔ چلو بھئی، مرغا وی کڈھ چھوڑے، مرغی وی اتوں پردہ ہٹا چھوڑے، تے باقی کبوتر وی ݙیکھو، اے مادی ڳئی سدھی۔ باقی ٻئے وی کبوتر آ ویسن۔ ہݨ کیونکہ کافی دھوپ وغیرہ آ ڳئی ہے۔ کبوتر وی نکلن، مرغے وی کڈھ چھوڑے، مرغی وی کڈھ چھوڑے۔ اے ݙیکھو ہݨ کبوتراں کوں ݙیکھو، سارے ٻاہر نکل آئن۔ دھوپ کافی زیادہ آ ڳئی نا، ݙیکھو ہݨ۔ ہݨ کبوتر جیڑھے ہن پئے، اے آرام نال مزے نال دھوپ تے ہی ٻہسن، مرغے وی دھوپ تے کھڑن پئے، مرغی وی دھوپ تے کھڑی ہے تھی۔ تے باقی اے ݙیکھو کبوتر، تے ماشاءاللہ اے جوڑا رل ڳیا ہے۔ سامݨے نر مادی ڳئن ہݨ، تے شیرازی نر ہے تے بھئی چونسری مادی ہے بھئی۔ اے جوڑا ہݨ رل ڳیا ہے۔ سامݨے ݙیکھو اے مادی آ نکل آئی ہے، اے چونسری مادی ہے تے پچھوں شیرازی نر ودا تھیا۔ تے ماشاءاللہ اے وی جوڑا رل ڳیا ہے۔ باقی ݙیکھو اے نر ہے پئی تے مادی جیڑھی اݙ ڳئی ہے، او ایویں ٻچے لہی پن، کڈھی پن۔ تے باقی اے تہاݙے سامݨے ہن تے۔ تے اے سامݨے ہک اے والا جوڑا اے وی سامݨے۔ اے شیرازی نر ہے تے اے جونسری مادی ہے پئی۔ باقی ݙیکھ مرغے دھپ تے کھڑے تے سدھے دھپ لڳی نا، کیونکہ اوں وت چھاں تے ہونا تے انہاں دا پردہ وغیرہ ہٹاؤں ہا تے انہاں کوں سردی لڳی آ، ہوا لڳی آ تے وت بیمار تھی ویندے مرغے وغیرہ۔ کیونکہ سدھا ہݨ انہاں کوں پردہ دھپ تے کھڑے تے دھپ توں پردہ ہٹائے، سدھی دھپ لڳی ہے تے اس پاروں وت دھپ تے ٹھیک رہنے۔ کیونکہ سردیاں دے ݙیہاڑ ہن نا، سردیاں چ جتنا وی پرندیاں کوں دھپ لواؤ، او ٹھیک ہوندے، کیونکہ وت اے بیمار وغیرہ تھی ویندے۔ باقی ݙیکھو، اے ودا شیرازی نر ودا تھی، اے نر تے اے مادی، اے ݙوہیں جوڑا رل ڳئے۔ ٻیا ݙیکھو، مرغے دا شوق کرو تے ماشاءاللہ اے مرغی جیڑھی اے انڈے لہاوݨ شروع تھی ڳئی ہے تے اے انشاءاللہ اے وی لہاوݨ شروع تھی ویسی۔ باقی تساں شوق کرو مرغیاں دا وی، کبوتراں دا وی۔ ݙیکھو، اے مادی آ ڳئی، ݙیکھو، اے جیڑھی اُݙ ڳئی مادی، اے واپس آ ڳئی، اے آ ڳئی مادی۔ اے ماشاءاللہ، اے آ ڳئی ہے۔ کیونکہ اے ایندے ٻچے نکلے پن نا، اے وت ٻاہروں ڳئی ہے چڳݨ واسطے، اے وت ہݨ واپس آ ڳئی ہے۔ اے مادی ہے تے اے نر ہے پیا، اے انہاں دے ٻچے نکلے پن۔ باقی کبوتر تے ککڑاں دا سارا شوق کرو۔ اے ݙیکھو۔ ٹھیک ہے دوستو، انشاءاللہ تہاکوں ویڈیو چنڳی لڳی ہوسی۔ ویڈیو چنڳی لڳی ہے تاں ویڈیو کوں تساں لائک تے کمنٹ تے شیئر لازمی کرنا ہے۔ ملدے ہیں اڳلی ویڈیو وچ۔ خدا حافظ۔